نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. ഒരുപാട് ആൾ ദുആ കൊണ്ട് വസിയത്ത് ചെയ്യുന്നു. കഴിഞ്ഞ ദിവസം നമ്മുടെ വികായുടെ ഒരു പ്രവർത്തകന്റെ 14 വയസ്സായൊരു മോൻ മുജീബിന്റെ മകൻ മരണപ്പെട്ടു. ആ കുടുംബത്തിന് അല്ലാഹു സമാധാനം നൽകട്ടെ. എല്ലാ റമദാനിലും മുരളി ശിഹാബ് തങ്ങളുടെ പള്ളിയിൽ നോമ്പുതുറക്ക് സജീവമായിട്ട് ആ കുട്ടി ഉണ്ടാവാറുണ്ട്. കുറേ വർഷങ്ങളായിട്ട് നല്ലൊരു മോനായിരുന്നു. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല കുടുംബത്തിന് സമാധാനം നൽകട്ടെ. ഒരു നുസ്ലായി അല്ലാഹു കുടുംബത്തിന് അല്ലാഹു നൽകട്ടെ. അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ. അല്ലാഹുമ്മ സ്വല്ലി അലാ സയ്യിദിനാ മൗലാനാ മുഹമ്മദ്. اللهم وصل وبلغ مثل ثواب ما قرأنا من القرآن العظيم إلى حضرة حبيبنا مصطفى محمد صلى الله عليه وسلم وإلى حضرات أزواجه وذرياته وأهل الخير كلهم أجمعين وإلى حضرات آبائنا وأمهاتنا ومشايخنا وأساتذتنا وإلى حضرات من ماتوا منا سيما إلى حضرة شيخنا شيخ الجامعة. اللهم أعلي درجته في المهديين. اللهم أعلي درجته في المهديين. اللهم أعلي درجته في المهديين واغفر لنا وله يا رب العالمين. اللهم جاف الكبر عن جنبيه. اللهم آمنه من كل فزع. اللهم اجعل قراءتنا مونسا في قبره يا رب العالمين. اللهم اجعل قراءتنا وتهليلنا فقاقا له يا رب العالمين. اللهم زين قبره بزينة القرآن. اللهم وسع قبره بشرف القرآن. اللهم نفر قبره بنور القرآن. اللهم اجمع بيننا وبينه في دار جناتك النعيم مع الذين أنعمت عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا. اللهم اجعل جمعنا هذا جمعا مرحوما وتفرقنا من بعده تفرقا معصوما ولا تجعل اللهم منا ولا معنا شقيا ولا مطرودا ولا محروما. അർഹമർ റഹീമായ തമ്പുരാനെ, ഞങ്ങൾ ഓതിയതിൻ്റെ എല്ലാ സവാബിനെയും ശൈഖുനായുടെ ഹദ്റത്തിലേക്ക് എത്തിച്ചു കൊടുക്കണേ റഹ്മാനെ. അവിടെ ദർജനെ ഉയർത്തി കൊടുക്കണേ അല്ലാഹ്. അവരെ ഞങ്ങൾ ജന്നാത്ത് ഫിർദൗസിൽ ഹബീബിനോടൊപ്പം ഒരുമിച്ച് കൂട്ടണേ അല്ലാഹ്. ഒരു സമൂഹത്തിന് നൽകിയ സമസ്തക്ക് നൽകിയ എല്ലാ സേവനവും നീ സ്വീകരിക്കണേ റഹ്മാനെ, നീ കബൂൽ ചെയ്യണേ റഹ്മാനെ. അതുപോലെ നമ്മുടെ സാദാത്യങ്ങൾ പണ്ഡിതന്മാർ ഒരുപാട് ആളുകൾ രോഗികളാണ്. പൂർണ്ണ ഷിഫ ആഫിയത്ത് നൽകണേ റഹ്മാനെ. ദീനിന് വേണ്ടി ഖിദ്മയുള്ള തൗഫീഖ് നൽകണേ റഹ്മാനെ. എല്ലാ ഫിതറങ്ങാറും മുസീബത്തിന് കാത്തുരക്ഷിക്കണേ റഹ്മാനെ. ഇസ്സത്തിനെ നിലനിർത്തണേ റഹ്മാനെ. നമ്മുടെ ഈ പണ്ഡിതന്മാരുടെ ഇസ്സത്ത് സാദാത്യങ്ങളുടെ ഇസ്സത്ത് നിലനിർത്തണേ റഹ്മാനെ. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. آمين برحمتك.